ڪجان، مشرڪ جي ڪائي عبادت رب وٽ قبول ناهي. اسان جي مٿان اهو به الزام ته پيرن کي نه مڃيندا آهن، ولين کي نه مڃيندا آهن. منهنجي هٿ ۾ رب جو قرآن، جيڪو ولين جو انڪاري آ، بزرگن جو انڪاري آ، بزرگن جي ڪرامت جو انڪاري آ، نبي جي معجزن جو انڪاري آ، مسلمان ئي ناهي. پر مان ته چوندو آهيان اهو انسان ئي ناهي. نظر ته ڪجان، الله اڪبر ڪبيرا، مشرڪ جي ڪائي عبادت قبول ناهي، شرڪ وڏو ظلم آ، کول رب جو قرآن، فرمائي ان الشرڪ لظلم عظيم. اسلام جا بنيادي عقيدا ٽي آهن، عقيده توحيد، عقيده رسالت، عقيده قيامت. وري ان ٽنهي مان مين بنيادي عقيدو عقيده توحيد آهي. ڄڻ توحيد ناهي ته ڪجهه به. عقيده توحيد ڇا کي چئبو آ؟ رب جي ذات ۾، ان جي عبادات ۾، ان جي صفات ۾ ڪنهن کي شريڪ ۽ ڀائيوار نه بنائجي. ڪلمو ٻن جزن تي مشتمل آ، لا اله الا الله محمد رسول الله، لا اله الا الله آدم صفي الله، لا اله الا الله نوح نجي الله، لا اله الا الله ابراهيم خليل الله، لا اله الا الله اسماعيل ذبيح الله، لا اله الا الله عيسيٰ روح الله، لا اله الا الله محمد رسول الله. آدم نبي جو زمانو ويو نالو ڪٽجي ويو پر لا اله الا الله ساڳو آ. ابراهيم نبي جو زمانو ويو نالو ڪٽجي ويو پر لا اله الا الله ۾ فرق. نبي ايندا رهيا نالا ڪٽبا ويا ٻيا ايندا ويا نالا وري ٻيا وڌندا رهيا ڇا جي ڪري نبي گهڻا ها نالا ان جي ڪري مٽبا رهيا الله رب هڪ آ الله اڪيلو آ رب جو شريڪ ڀائيوار ڪوئي ناهي الله جو نبي آ آدم پيغمبر رب ڪريم جي حضور ۾ سجدائي زير آ عرض ڪندو پيو آ فرمايو ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنڪونن من الخاسرين. مقصد ڇا آهي رب جي توحيد. ها سائين. مقصد رب جي توحيد، ابراهيم پيغمبر باهه جي آڙاهه ۾ آ، مقصد رب جي توحيد، يوسف صديق الله کوهه جي اندر، مقصد رب جي توحيد، ان جي ڪري پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، مان محبوب جي اچڻ کان پهريان نبين کي وڏيون اذيتون آيون، وڏيون تڪليف آيون، وڏا مصائب آيا، ايتري قدر جو نبين جي جسمن تان ڪپڙن کي لاهي ڪري، ڪپڙن کي لاهي ڪري، گرم ڪري سريا ڏنڀيو ويو. ڇا جي ڪري؟ توحيد جي ڪري. ان جي ڪري ته پاڪ نبي ٿو فرمائي، محشر جي ميدان ۾ اهڙا نبي به هوندا، هڪ نبي ٻه امتي، هڪ نبي چار امتي، هڪ نبي ڇهه امتي. حضور فرمايو، اهڙا نبي به ميدان ۾ هوندا، ڪوئي بيهڻ وارو پٺيان امتي. پر تڏهن به نبين توحيد جي دامن، توحيد جي دامن ابا. پر ان ڏهاڙي شفاعت ۽ تعريف وارو جهنڊو به منهنجو محمد کڻندو. بلند آواز سان. غمگين نه ٿي جيئڙا. بلند آواز سان. منهنجا پگهر نڪتا آهن ته توهان جا به ته ڪڍان. غمگين نه ٿي جيئڙا، هو يار جو ويٺو آ. غمگين نه ٿي جيئڙا، هو يار جو ويٺو آ. مفلس غريبن جو مهدار جو ويٺو آ. بلند آواز سان. غربت جون ڀلي دريا ڪيڏيون به گهڻي سوليون، هو پار پڄائيندڙ ميهار جو ويٺو آ. مٽ مهڙو مٽي وڃني، پر واڳ نه ڪجان تر جي هي. هو ننگ ڍڪائيندڙ ننگدار جو ويٺو آ. اڄ عهد ڪيو انشاء الله رسول جي به سچي غلامي ٿي ۽ الحمدلله اهو ڪرنٽ به الله علماء ديوبند کي عطا فرمايو آهي. ائين ناهي ته ملن دين جو ٺيڪو کنيو آهي جنهن به محمد جو ڪلمو پڙهيو آهي الله ڪلمي جي ڪري نبي جي محبت رکي آهي. مولانا عبدالشڪور دين پوري رحمة الله عليه هڪڙو واقعو ڏسيندا مان چنوڙ جي ڌرتي تان ختم نبوت جو پروگرام ڪري موٽيم سادگي جو دور غربت جو زمانو ڪوچ ۾ مان ويٺم ان ۾ ويهڻ وارا سڀ قادياني ها ملان جو ڀير پري کان پڌرو هو سمجهي ويا ۽ مولانا دين پوري رحمة الله عليه هٿ ۾ ڪهاڙي کڻندا ها جيڪي ڪراڙا وڏا هوندا ڏٺو هٿ ۾ ڪهاڙي کڻندا. سائين ته ان کي سڃاتو ته هي ڪل قادياني آهن. رستي ۾ آيا پڇئونس مولوي ڪاڏهون ٿو اچين؟ چي ختم نبوت جو پروگرام هو چنيوٽ جي ڌرتي تي محمد جي دشمن کي دل کولي گاريون ڏئي آيو آهيان. دل کولي گاريون ڏئي آيو آهيان. چي مرزو ڪل به لعنتي هو، ڪذاب هو، دجال هو، منهنجو محمد آخري نبي آ. فرمائيندا گهٽ وڌ ڳالهايومان پر ڪنهن کي غيرت. جڏهن گاڏي بيٺي لهڻ وارو ٿيم، مولانا دينپوري رحمة الله عليه فرمائيندا، چيو مان سڃاڻان ٿو منهنجي محمد جا دشمن آهو، پر دل کوري توهان جي نبي کي گاريون ڏنيون، پر توهان ۾ غيرت ڪونه آئي، ڇو ته توهان به ڪوڙا، توهان جو نبي به ڪوڙو، مان به سچو، منهنجو محمد به سچو، جي توهان ۾ آهي ڪنهن ۾ غيرت منهنجي محمد جو نالو ته کڻي ته ڪنڌ ته لوڙانس ڪهاڙي سان. اسان جو نبي به سچو ته نبي جا غلام به. ختم نبوت جي ڪري وڏي قرباني ڏني آ بزرگن. انگريز جو دور هو، علماء کان واقعو ٻڌندا هو، پنڊي جي غالباً سرزمين هئي، جيڪو ختم نبوت جو نعرو پيو هڻي قربان پيو ٿئي. سادگي جو دور، هڪڙي ڪراڙي هئي جيڪا بيل گاڏي تي پٽ پئي پرڻايون وڃي. اڳيون رستو بلاڪ، ماڻهو بيٺا، ڪراڙي لهي آئي. چي پري هٽو رستي کان، منهنجي پٽ جي ڄڃ گذرندي. هڪ شخص چيو، اما، اهو نبيء جي عزت جو مسئلو آ، توکي ڄڃ جي لڳي آ. ڪراڙي به ڪا جلال واري لهي آئي. چي نبيء جي عزت جو مسئلو آ، ختم نبوت جو مسئلو آ ته مان گهوٽ محمد تون گهوري ڇڏيان. پٽ ڏي لهي آئي، هٿ کان پڪڙي ڪري چي، ابا، ميندي لڳل ٿي، موڙ ٻڌل ٿي، پر جو محمد جي عزت جو مسئلو ڇڙي پيو آ. لهه ميدان تي ختم نبوت جو نعرو هڻ، جي نعرو هڻي موٽي آئين ته غازي آن، ڪپجي وئين ته شهيد آن، الله جنت ۾ اهڙيون ڪيئي ڪنواريون ۽ حوران عطا فرمائي. لهي پيو ختم نبوت جو نعرو هنئين، ڪٽجي ويو ميدان ۾ پيو آ، ڪراڙي هٿ پٽ جو پڪڙي چئي پيو، او دنيا وارو! منهنجي پٽ کي ميندي لڳل آ، موڙ ٻڌل هن، پر مان توهان کي ٻڌايان ٿي، ايترا اسان کي گهوٽ ٻچا پيارا ناهن جيترو مٺو محمد جي عزت عزيز آ. ها اسان جو محمد آخري نبي آ. اسان کي نبي جي عزت پياري آ. جنهن جو ختم نبوت ايمان ناهي ته مسلمان ئي ناهي. ها سائين الله تبارڪ و تعالي منهنجي حاضري قبول فرمائي ۽ ڏسو ٿا اڄ ڪلهه فيس بڪ تي ڪي گستاخ پيغمبر ڪريم کي ڳالهائن ٿا توهان اسان جو ايمان ڪمزور آ جي هجن ها اهو ايمان ته اهي ظالم زنده ڪونه رهن. توهان اسان جو ايمان ڪمزور آ پر ڪم سي ڪم فيس بڪ تي سوشل ميڊيا جي ذريعي ان کي جواب ته ڏيون جيڪڏهن ڪجهه ڏين ٿا ماڻهو چون ٿا بابا توهان انتها پسند هو اڙي ظالمو هو سرعام نبي سين جي شان ۾ گستاخي ڪندا پوء توهان اسان جي مسلماني ڪهڙي ڪم جي. الله تبارڪ و تعالي اوهان اسان کي حضور ڪريم جي سچي غلامي ۽ محبت نصيب فرمائي. مان کي به ٿورو ڇاتي جو مسئلو آ صبح صبح جو ٽيون ڏينهن آ تڏهن بلڊ جي دوا هلي ٿي پئي پوء جيڪو حال هو مان به اوهان سان اوريو الله تبارڪ و تعالي مون کي به عمل وارو بنائي اوهان کي به الله عمل وارو بنائي دوستن جو جاني مالي تعاون هي خير رب تعالي پنهنجي بارگاھ الهي جي اندر منظور ۽ مقبول فرمائي جن دوستن قرآن عظيم جو پروگرام سينگاريو آ سجايو آ الله تبارڪ و تعالي انهن دوستن کي تا قيامت تائين آباد فرمائي ان جي مال ۾ عمر ۾ زندگي ۾ ٻچن ۾ رب تعالي برڪتن جا فيصلا فرمائي زندگي باقي ملاقات باقي وما علينا.